درستیں نوجوانانا دل ءِ جہلانکیا گوں ویلکم کناں و مروچیگیں اے میچ ءِ آرگنائزر شہید میر مسعود ءِ کہ میزبانی ءَ بوگا ایں، آہاں مراد پیش کناں۔ و بہرحال شمے میچ منا باز سک وش لگگا ایں، پرچا ادا ما مختلفیں کھلاڑیانی چہرہ گندگا، مختلف گراؤنڈ منی دیما کپگا ہاں۔ تو یقیناً اے میچ شروع بوتگ، ما پہلی لوٹاں چہ آرگنائزرا کہ کمو دست گٹیانی سببا ما گراؤنڈ ءِ سرا اتکت نہ کتا۔ و مرچی کہ شہید ایوب و طوفان ءِ کہ میچ بوتا، و یقیناً منی دل ءِ خواہش بوتگ ما اولی بولنگ ءَ تا اینڈ ءَ موجود بہ باں، بلے بچا ملتی مہمان اتکگ، منا بالا روگ پڑے، بلے ما آخری ءَ تک وتارا ادا رسیں۔ و پرچہ کہ اے دوئیں ٹیم کہ لیب کناں، تو اے دوئیں ٹیمانی مطلب ہما لیب ءِ توکا یک انچیں خوبصورتی ٹیماں، آ تو مردم ءِ دلا کیچ کناں۔ پرچا منظمیں کھلاڑیاں، زانتکاریں کھلاڑیاں، و ہر وھدا ما گنداں اے ہر وھدا مطلب ایشیں کہ چیمپئن شپ ءِ توکا اے دوئیں ٹیم اتکگاں۔ اور حفیظہ ما ہر وھدا گنداں گراؤنڈانی سرا لاسٹ ءَ فائنل ءَ چونائی پرجوشیں۔ او اے گپا ما حفیظ ءِ منی خیال ءَ سیکنڈ کناں کہ حفیظ اولی میچ ءَ ہچبر ہار نہ وارینتگ، بلے پدا بھی کرکٹی گیمے، کجام بھی گیم باں، کجام ٹائمنگ باں، اور یک برے ما پدا درستیں نوجواناں دل ءِ جہلانکیا گوں مراد بات پیش کناں، اور شمارا کٹوکیں ٹیم ءَ را، شہید ایوب ٹیم ءَ را مراد بہ بی، اور حفیظ بلوچ تئی ما محنت ءَ را ہوں داد دیں، شمارا کلاناں مراد بہ بی۔ Thank you. بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا ساری بہ شہید ایوب ءَ مبارک بات پیش کناں کہ کوارٹر فائنل ءِ واسطہ کوالیفائی کتا۔ اور دومی نمبر ءَ کوش کہ ما شائقین گندگا، یقین ما تربت اور مندل ءَ بھی یادا کائیں کہ دا بہرحال ہر گورا چما چست کرے مردمی مردمی۔ بہرحال میچ ءِ مزہ ایک شائقین ہے۔ ہر وقت گراؤنڈ نہیں آباد کروں، میچ چاروکاں لیب کروں نا۔ جب مردم کی چاروک زیادہ ہوا لیب کروکاں وت مزہ کیت۔ اور دومی میچ طرفا ما کایاں کہ ما تقریباً مئے واحد ٹیم کہ ہر وقت پریکٹس کن، مارا تو 2 ماہ تو ما بیٹ نہ دیتا، پدا نی موسم ہورے بوتا کہ ما پریکٹس نہ کتا اور مرچی مئے فیلڈنگ سک خراب بوتا۔ آرے وجہ سبب اشی کہ مئے فیلڈنگ خراب بوتا، تو بگا کم از کم 40 رن اس زیادہ بنتا مئے ٹارگٹ مطابق۔ کپتان حفیظ، واقعی ایکسٹرا باز بنتا، بلے مروچی تئی اسکواڈ توکا رفیق گونے، تو چی شتر رفیق کی کمی محسوس بوتا بیٹنگ لائن اچے؟ یقین کرے رفیق تو ایکو منی توپان ہے نہیں، بلکہ بلیدہ شیری بوتا وتی وقتا۔ اور ٹیمانی توکا بیتے کہ ما ہر وقتا گوشاں کہ رفیق منی گوما ہر وقتا لیب کا، ایو ناممکن نہیں کہ انسان کار ہستے، ادا متن کایو کسا دیگا نہیں، یہ لازمی ٹیمان توکا زوال عروج کہتے ہیں کہ تقریباً یہ ٹورنامنٹ منی آلا 2014 رند منی اولی چکر ہے کہ ما ٹورنامنٹ اولی راؤنڈ کٹ ہو گیا اور لگاتار چار فائنل بعد۔ منت وار کپتان۔ نوں ما کاں اوور سائیڈ ءِ کپتان۔ کلاں چہ پیش ما واجکاراں ءُ مہماناں سلام پیش کنیں کہ آ وتی قیمتی وہد ءَ چہ وہد کشتہ مئے لیب ءُ گوازی ءَ چارگ ءَ اتکگاں۔ چہ آئی ءَ چہ پیش مبارک بات دیں شہید میر محمد ایوب کرکٹ کلب محمد آباد ءَ را کہ آ وتی اولی میچ کٹت ءُ کوارٹر فائنل ءِ واستہ کوالیفائی کت۔ یقیناً اے ٹارگٹ سیفیں ٹارگٹ یا تو گوشت کنے طوفان وڑیں ٹیم ءِ دیما سیف نہ ات، بلے مئے بولراں خاص کر سمیع اللہ اور عقیل، ماجد اقبال بہترین بولنگ کت۔ یقیناً ہر چوڑیں ٹارگٹ بہ بی آئی ءِ دیما تو اگر بولنگ ءَ وتی کم بیک ترا چہ بولنگ ءَ کہتے ہیں، بولنگ بہترین بی وکٹ در کنے گڑا تو ون کنے میچ ہر چوڑیں ٹارگٹ چاہے بی پریشر بیٹنگ سر بی۔ منت وار کیپٹن۔ یقیناً مسی باز جوانیں بولنگ بوتا تئی سائیڈ ءَ چہ۔